लगती जगह के रमज़ान इस्तकबाल वस्ता दो दो रोज रोचक बम ये तरीका जो से हदीसन च साबित है या कहना तरीका है एक चीज़ें एक तरीका है एक अमल है पैगंबर साबित है मा या बिकने आ चीज़ एक पैगंबर पशंबे दुशंबे मसलन सहशंबे रमज़ान शरीफ है या चारशंबे रमज़ान है आ दुशंबे रोचक बूगाएँ हम आमती रूटीन वजह दिमाग सवाल है कि रमज़ान फजीलत छिया और कुजा कुजा अमल के 15 शाबान नहीं बल्कि शफ़ बरात के लाती आइया शफ़ बरात 15 तारीख शाबान शुमार करने गाएँ बल्कि हरची के शफ़ ए मुबारक माह तो कल हर का उम्र बिका अल्लाह ताला ई गुनाह भी बड़ा माफ़ साफ़ का माने समझन आई सरा रोचक फ़र्ज़ है कमा कुतिब अलल्लज़ीन मिन क़ब्लिकुम हंचो के वजह चूँकि रमज़ान के में लगती जगह के रमज़ान इस्तकबाल वस्ता दो दो रोज रोचक बम ये तरीका जो से हदीसन च साबित है या कहना जी मुहतरम रमज़ान शरीफा समझना इस्तकबाल कनग एक रोच या दो रोच या सह रोच इस्तकबाल ए बिदत जायज़ नहीं समझना चूँकि माँ होती खुतबा इब्तिदाई तो का वंत अल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाएं फ़इन्न खैरुल हदीस किताबुल्लाह बेहतरीन गफ़ अल्लाह किताब व खैरुल हदी हदी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बेहतरीन तरीका कि माँ अमल बिकने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तरीक़े एक चीज़ें एक तरीक़े एक अमल पैगंबर साबित है माँ या बिकने आ चीज़ एक पैगंबर साबित नहीं माँ चवता या बिकने आ बिदत गुशक भी इन्हें इजाफी ज़्यादती है कि आ पैगंबर हमारा नगोश्ता न पैगंबर दीमा यकिया कुता न पैगंबर वत कुता न पैगंबर हुक्म दाता मारा कन गए माँ चवता या ईजाद बिकने ये बिदत शुमार भी और बिदत गुमराही है बावजूद एक मकसूद शर्र अमल भले चूँकि अल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम साबित नहीं माँ चौथा ये जोड़ तक बनाए था एक बिदत है और ये बजाय सवाबा मारा गुमराह का और गुमराही तरफा जहन्नम है बा एक रोच या दो रोच रोचक सारी समझना ए अल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम साबित नहीं कि माँ इस्तकबाल भी कहीं रमज़ान है बल्कि अल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सही हदीस साबित है कि आज 15 रमज़ान आचे रोचक दारक फरमाए तक मन रोचक मदार है ताक शुमा उतर रमज़ान वास्ता तक़वियत बिदे तैयार भी कने इल्ला हम मर्दों के पशंबे दुशंबे मसलन सहशंबे रमज़ान शरीफ है या चारशंबे रमज़ान है आ दुशंबे रोचक बूगाएँ हम आमती रूटीन मुताबिक हर दुशंबे रोचक तो फरवानी इसते जुमया समझना रमज़ान शरीफ का फिते पशंबे आ रोचक भी हम पशंबे रोचक नहीं था न कि इस्तकबाल रमज़ान नहीं था तो इसी हरज ने भले एक में रमज़ान इस्तकबाल कना ये अल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम साबित नहीं और मर्दम बायद चीज़ मका जी वजह दिमाग सवाल है कि रमज़ान फजीलत छिया और कुजा कुजा अमल के रमज़ान मुसलमान सर फ़र्ज़ मुहतरम रमज़ान मुबारक हमा मुबारक माह हैं कि अल्लाह रब्बुल आलमीन ए मुबारक माह तो का एक बला हैं फ़ज़ल करम उम्मत इस्लामी सरा ख़ासतन नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम उम्मत सरा कुता अल्लाह ताला फरमानी शहर रमज़ान अल्लज़ी उन्ज़िल फ़ीहिल क़ुरान हुदल लिन्नास व बय्यिनात मिनल हुदा वल फ़ुरक़ान कि माह मुबारक रमज़ान हमा माह मुबारक अल्लाह रब्बुल आलमीन ए माह तो का वती अज़ीम क़ुरान वती अज़ीम कलाम के आफूर मुसलमानी मंशूर मुसलमानी दस्तूर मुसलमानी मुकम्मल ज़ाबित हयात हैं कि मुसलमान वती ज़िंदगी वती तमाम ज़िंदगी उमूर चाहे ज़िंदगी कुजाम मामलात बेबा आया कुरान और सुन्नत मुताबिक बुगाज़ेना अल्लाह रब्बुल इज़्ज़त ए माह मुबारक तो का अज़ीम कुरान मजीद नाजिल फरमाएँ तक हुदल लिन्नास आ कुरान हिदायत वास्ता मर्दमानिया व बय्यिनात मिनल हुदा और अल्लाह रब्बुल इज़्ज़त आई तो का दलाइल वाज़ेह तौर पर बयान को तगम वल फ़ुरक़ान और हक़ व बातिल दरमियान एक फ़र्क़नों की किताबें कि अकमारा गुशी गो हक़ इशें बातिल इशें जायज़ इशें नाजायज़ इशें हलाल इशें हराम इशें शर्रें इशें ख़राबें इशें ए अल्लाह कुरान वाज़ेह कुत्ता और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फदा तफसील मारा बयान कुत्ता गुदातगा तो रमज़ान मुबारक के समझना फ़जीलत सक बाज़ा एक हमशे के माह तो का अल्लाह रब्बुल इज़्ज़त कुरान मजीद नाजिल फरमाएँ था समझना खसूसियत या कि हमशे दोमी शें के ए माह मुबारक तो का या कंचे शफ़े हा पदा ख़ासतन आशफ़ ज़िक्र अल्लाह ताला कुरान मजीद तो का जुदा ख़ासतन एक सूरत तो का कनगाएँ कि कुरान मजीद इन्ना अंज़लनाहु फ़ी लैलतिल क़द्र लैलतुल क़द्र खैरुम मिन अल्फ़ शहर के कुरान में लैलतुल क़द्र शफ़ा और लैलतुल क़द्र रमज़ान तो काएँ लाते उसी 15 शाबान नहीं
بلکہ شف برات کے لہتی آیا شف برات 15 تاریخ شعبان شمار کنگائیں بلکہ ہرچی کے شف سمجھنا برات فضیلت آیا چھ مراد لیلۃ القدر شفیں شعبان 15 شعبان شف نہیں ان انزلناہ فی لیلۃ القدر کما ای قرآن مجید نازل کتا لیلۃ القدر شفا اور آ لیلۃ القدر رمضان مبارک شفائیں کہ آیا کیں شف عبادت 1000 ماہ عبادت چ انگا بہترے یک بلاہی فضیلت رمضان ہے کہ ماہ تو کا شف پیدا گئیں اور اے شف تو کا یک شف عبادت پورے 1000 ماہ عبادت چ بہتریں دومی خصوصیت اے ماہ مبارک ہمشے کہ اللہ تعالیٰ اے ماہ جہنمہ چ مرد مسلمان آزاد کن اللہ نبی فرمائیں ان للہ تعالی عند کل فطر عتقاء من النار وذلك فی کل لیلہ بے شک اللہ تعالیٰ ہر افطاری وقتہ مردمان چ جہنمہ آزاد کنت ہر افطاری وقت تک تو افطاری کنے اللہ تعالیٰ سمجھینا لکی کے چی جہنمہ آزاد ہیں چکتے روچگ مکمل روچگی بھی اخلاص لوجہ اللہ اللہ ہما روچگ تقاضیں تو پورا بکنے یہ اللہ تعالیٰ ہر شب اعلانہ کم دیکھ حدیثی تو کا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ان للہ تبارک و تعالی اتقا فی کل یوم و لیلہ یعنی فی رمضان کہ اللہ تعالیٰ رمضان مبارک ہر شب و ہر روچہ مردمان چی جہنمہ آزاد کا اور اللہ تعالیٰ اے شفا تو کا ہر شف ہر روچ مسلمان ہر دعایا قبول کا اے چھ رمضان فضیلتاں چی یک فضیلت سمجھے نا اور اے شفا اللہ تعالیٰ ہر رمضان ہر شف ہر روچ تو کا مسلمان چی جہنمہ آزاد کن چکا اللہ تعالیٰ قرآن تو کا فرمانی فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور ہر آ مردم کہ آچی جہنم آسا بچارے نگبو اور جنت داخل کنگبو مستر کامیابی ہمشند انسان ہمیں کامیابی طرفہ متوجہ بھی کہ من قیامت اللہ دربارک فیشباں اللہ منا ہمیں فیصلہ بکن کہ تو جنتا برو تی عمل تی عقیدہ تی فکر تی نظریہ تی منہج اللہ اللہ رسول مطابقہ ہوتا اور منا جنت داخل بو گے سرٹیفکیٹ برسی نہ کہ جہنم ہے وقت ایک جنت داخل بو گے حکم ترادات مستریں کامیابی ہمشن چاہے تو غریبی ہے چاہے تو خوبصورتی ہے چاہے تو بدصورتی ہے چاہے تو کجام قبیلہ تعلق دار اللہ تعالیٰ تی قبیلیاں تی ذاتا تی مالا تی عہدیا تی نسبہ تی طاقتہ نچاری قیامت رب العالمین تی اعمالان چاری تی عقیدہ چاری تی منہجہ چاری اور ہم عمل نیکیں کہ تو قرآن سنت مطابق ہے چوتا عملی جوڑ کتک بنائیں تنا ہم عمل کے قرآن یا اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرہ گوشتہ مطابق عمل کتا خالصتاً لوجہ اللہ تو اللہ تعالیٰ آئیہ چی جہنم آسا آزاد کان اور یک بلاہیں کامیابی ہے سہمی فضیلت سمجھنا کہ اللہ تعالیٰ ماہ مبارک کے رمضان تو کا جنت درستین دروازگاں فچکند اور آ دروازگ بند کنگ نہ بند پورے ماہ ہمیں اوڑا اللہ تعالیٰ جہنم درستین چارویں فضیلت جہنم درستین دروازگاں بند کند اور ای پورے ماہ آ دروازگ پچکنگ نہ بند اور اللہ تعالیٰ ای ماہ تو کا سرکشیں شیطان سرکشیں ہما کے سمجھنا تو گندے رمضان مبارک مہینہ مبارک ماہ کہتے ہیں تو عام مسلمان کا فیصلہ نماز نکتا مسجد فربا سمجھنا اور گشتر پدا خرابیاں یا لدیان کنا پرچا مزن شیطان اللہ تعالیٰ بند کتگاں اور آئی دل تو کام رغبت فیداک بھی کمانو اللہ طرفہ بھی آیا اور روچک بھی باوجود ہے کہ عام وقتا 2 منٹ سے 2 گھنٹہ 6 گھنٹہ تو نہ برداشت کتنا کم یک نیم روچہ شدیہ برداشت کتنا کم بلے اے روچہ اگر سہاری نہ کتا ہم بلے روچہ گئے پورے روچہ تک آئیے برداشت بھی پرچک مدلائیں شیطان کا دل تو کا وسواس دور بھی دیں تو آئیے چیئے روچگا آدھرو بند کتگا اللہ تعالیٰ یا قید کتگا آئی دل تو کا کنچے جرت ہمت فیدا کتک ہمیں تننا ہمیں شدہ برداشت کن تاکہ روچ غروب بھی اور اللہ تعالیٰ ہمیں اڑا بلائیں سرکشیں شیطان جنان ہم سمجھنا اے ماہ تو کا مکمل قید کا اور اے ماہ یک شفیق آئی 1000 عبادت سمجھنا آئی شف عبادت 1000 ماہ چکوں پہ سرار سے لیلۃ القدر شپیں رمضان فضیلتاں چی یک کہ ہمشیں کہ اے ماہ تو کا عمرہ کنگ حج بروبرہ ثواب رسی اللہ نبی فرمائیں فَإِذَا جَاءَ رَمَضَانُ فَاعْتَمِرِي فَإِنَّ عُمْرَةً فِيهِ تَعْدِلُ حَجَّةً وقتی کہ رمضان مبارک کے تو اے ماہ مبارک تو کا عمرہ بکنے پرچک اے ماہ مبارک تو کا عمرہ ثواب حج بروبر ثواب رسے انہیں کا حج مطابقاتی فرض ادا بھی نہ حج جدا فرض ہے بلے اے رمضان مبارک ماہ تو کا عمرہ ثواب
ہمیں اندازہ مزنے ہن چوک حج ثواب چو مزنے جی حج فرضیت ادا نہ بھی ہے کہ اسی عمرہ کا نام رمضان بلکہ منی حج فرضیت ادا بھی نہ بلے اسی ثواب ہما حج مطابق ہن چوک اللہ تعالی رمضان مبارک حج حاجی گناہ معاف کن درستینا اے مبارک ماہ تو کل ہر کا عمرہ بکن اللہ تعالی ای گناہ ہمیں وڑا معاف و صاف کن ہمیں وڑا سمجھے نا دومی شما سوال کت کے ایک ماہ تو کا کجام عمل ہے کہ درست مسلمان سرا فرض ہے تو اللہ تعالیٰ فرمانی یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے ہما مردمان کہ شما ایمان آورتا اللہ سرا کتب علیکم الصیام فرض کنک بتا شما سرا روچک ہر مسلمان عاقل بالغ کہ عاقلیں بالغیں مقیمیں مسافر نہ ہیں صحت مند ہیں اور مسلمان ہیں سمجھنا آئی سرا روچک فرض ہیں کما کتب علی الذین من قبلکم ہنچو کہ شما فی سری امتان سرا فرض کنک بوتا لعلکم تتقون فرچہ فرض کنک بوتا ہے تاکہ شما پرہیزگار ہوئے تاکہ شما تقوی اختیار بکنے تاکہ شما خرابیانہ یل دیے گئے ایک ٹریننگ بکنے تاکہ ماہ مبارک تو کا ہما چیز کے خوراک فرما حلال انت ہما کار فرما اللہ حلال کو تگا ما چاہاں چی اتارا بائی کاٹ کنے پورے روچا اتارا داریں یہ قسم ٹریننگ رب العالمین طرح دیے گائیں کہ تو تقوی و پرہیزگاری اختیار بکاں تاکہ بقیہ ماہانی توکا تو اتارا چی گناہاں چی اللہ نافرمانیاں روکت کت بکنے انشاء اللہ تعالی نبی اللہ تعالی قرآن تو کا فرمانی فمن شہد منکم الشہر فلیصم ہو ہر کجا مردمیا چشمہ کی ماہ مبارک رمضان آئیے رسد تو باید کہ آئی ماہ مبارک تو کا روچک بھی ہنچوک نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں اللہ تعالیٰ نبی فرمائیں بنی الاسلام والا خمسن کہ اسلام بنیاد اسلام ستون اسلام ڈیکی پنچ چیزنت کہ آن سرا پورے اسلام ارکنک بوتا اولی شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ و رسولہ کہ اللہ بغیر مارا دیکھ معبود نہیں میں خالق میں مالک میں رازق میں معبود برحق اللہ رب العزت ہیں اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ بندہ و رسول کلمہ شہادت وانک دومی اقام الصلاۃ نماز قائم دارک و ایتاء الزکوٰۃ زکوٰۃ دیگ و حج البیت اور بیت اللہ حج کنک و صوم رمضان اور رمضان مبارک روچک دارک اس اسلام میں رکنا چی یک رکنے ہمیں وڑا اللہ تعالیٰ یا سمجھے نا رمضان روچک دارو کانی واسطہ اللہ تعالیٰ فرمائنی ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات اللہ تعالیٰ اذا مومن مردین مومن جنین یعنی صفات ہم بیان کرنے گائیں کہانی عمل کجام عمل آن تو کہ اللہ تعالیٰ فرمانی روچک داروں کے مردین روچک داروں کے جنین آنی واسطہ اللہ تعالیٰ اعد لهم مغفرتاً تیار کتا اللہ آنی واسطہ بخشش مغفرت عظیم و اجرن عظیمہ اور بلاہیں اجر بے حساب اجر جنت الفردوس گوتی تمامی خوبیاں اے اللہ رب العالمین روچک داروں کانی واسطہ البتہ عمل کہ سمجھے نا مسلمان سرا فرض ہیں صرف رمضان مبارک روچانی تو کا روچک دار گئے